تاثر، پيئي جن پروڙ، ابن حيات پنهور. اونداهي رات ۽ گجگاهه ٻيلي مان هڪ شخص اڪيلو ئي اڪيلو پنهنجي منهن سوچيندو ۽ هلندو وڃي ٿو. هي اونداهه، هي اڻانگي راهه، وک وک تي ويري ريتون ۽ رسمون، رنگ ۽ نسل، دين ۽ ڌرم. هر راهي اڳيان پهاڙ بنجو رستو روڪيو ڇڏين. ڪائنات جي سرجڻ کان وٺي اڄ تائين هر دور ۽ هر ملڪ ۾ انهي راهه تان ڪيئي قافلا آيا ۽ گذريا، ڪيئي طوفان اڀريا ۽ ختم ٿيا، ڪيئي ڌوڏا ۽ زلزلا آيا، ڪيئي راهي راهن تان ڀٽڪي ۽ ڀلجي ويا، ڪيترا ڪريا ۽ وري هوش سنڀالي اٿيا. وکون کڄنديون رهيون، قدم وڌندا رهيا ۽ منزلون اڪاڻبيون رهيون. هوا، باهه، پاڻي ۽ نامعلوم ٻين ڪيترين چيزن سان زور آزمايون ٿيون. هر قدم تي لڙيا ۽ پنهنجو پاڻ قربان ڪيائون. انهي راهه ۾ ڪيئي منزلون لتاڙيون ويون. خبر ناهي اڃا ڪٿي توڙ ڪرڻي آهي. هلندي هلندي اوچتو هن جي زبان مان وڏي آواز هيٺيان لفظ ٻڌڻ ۾ اچن ٿا. مون کي نه روڪيو، اڳتي وڌڻ ڏيو، آئون هلي سگهان ٿو، اڃا ٽنگن ۾ ست آهي، مون ۾ اڃا حوصلو آهي، آئون پرانهون وڃڻ چاهيان ٿو، آسمان کان مٿي، چنڊ ۽ سيارن کان مٿي، تمام پري، تمام پري. اوڏي مهل اوچتو طوفان اڀري ٿو. کنوڻ جي چمڪاٽ ۽ گوڙ سببان ٻڌجندڙ آواز فضا ۾ گم ٿي وڃي ٿو. ڳچ منٽن جي خاموشي کان پوء هڪ نئين آواز ۾ صاف ٻڌجي رهيو آهي. بيوقوف! تون ڪمزور آهين. تنهنجي دل ۽ دماغ تي ضعف آهي. جسم ڏٻرو آهي، اکين ۾ چمڪ ڪونهي. کيسا خالي ۽ هٿ بي زورا آهن. تنهنجو ڪو به سڄڻ ۽ ساٿي ڪونهي. اهڙي وقت ڪجهه سوچ ته سهي. آئون توکي وک وڌائڻ نه ڏيندس. توکي آرام جي ضرورت آهي. آواز ختم ٿيندي فضا تي وري خاموشي ڇانئجي وڃي ٿي. ڳچ ڳچ دير کان پوء وري پهريون آواز ٻڌڻ ۾ اچي ٿو. دوست! منهنجو ڪو به فڪر نه ڪر. مون ڪڏهن به عمر جي ڪا گهڙي خوش گهارڻ جي ڪوشش نه ڪئي آهي. ڏک ۽ سک منهنجي لاء زندگي جي ساڳي ورهون آهن. بک ۽ ڏک منهنجا ازلي ساٿي آهن. مون کي وڌڻ ڏي. مون لاء ويهڻ حرام آهي، ماٺ موت جو نالو آهي. مان ڪمزور، ڏٻرو، بي زور سڀ سهي. پر دوست! جيسين هن ڌرتي تي پورهيتن جو بکيو ڌڻ بکن ۽ فاقن ۾ پاهه ٿيندو رهندو، جيسين بي سمجهه انسانن جو ڀٽڪيل قافلو اٽي ۽ لٽي لاء واجهائيندو رهندو، جيسين دين ۽ ڌرم جي نالي ۾ انسان ذات ۾ نفرت پيدا ڪئي ويندي ۽ جيسين قسمت ۽ نصيب جي آڙ ۾ پورهيتن جو خون چوسبو رهندو، تيسين ماٺ ٿي ويهڻ حرام آهي. رات جو پهريون پهر گذري چڪو آهي. مٿين آواز ختم ٿيندي هڪ زوردار ٽهڪ بعد هيٺيون آواز صاف ٻڌجڻ ۾ اچي ٿو. جذباتي انسان دنيا ۾ هڪ دفعو ايندو آهي. ان کي پنهنجي حياتي هر حال ۾ خوش ٿي گهارڻ گهرجي. تون اڄ ڪين ٿو سمجهين پر سڀان توکي سموري سڌ پئجي ويندي. هي جواني جا جوش ختم ٿي ويندا ۽ پوء ٻڍاپو تنهنجي چهري تي مايوسي ۽ پيلاڻ سان واسو ڪندو. تون ڪنهن منحوس بيماري ۾ ورتل هوندين. ان وقت توکي پنهنجو پاڻ تي افسوس ٿيندو. تون جيڪي ڪجهه ڪري رهيو آهين سڀ بي نتيجي ثابت ٿيندو. انسان ڪڏهن ڪين سڌريو آهي ۽ نڪي ڪڏهن سڌرڻ جو آهي. صدين کان وٺي هي ڳالهائيندڙ حيوان پنج قدم اڳتي رڙهي ڏهه قدم پٺتي ڀرڪندو رهيو آهي. هينئر به وقت نه ويو آهي. سوچي وٺ، جهڙو ديس تهڙو ويس. هر ڪو پنهنجي حال ۾ مست آهي. توکان سڀئي وڌيڪ سياڻا آهن. تون خامخواه پاڻ کي برباد نه ڪر. توکان ڪير به ڪونه پڇندو ته ڪهڙي باغ جي موري آهين. مون کي يقين آهي ته تون منهنجي صلاح ڪونه وٺندين. جذباتي ۽ بيوقوف سدائين پنهنجي ڌن ۾ مست هوندا آهن. اڃا به وقت نه ويو آهي، سوچي سمجهي فيصلو ڪر. دوست، تو جيڪي چيو، سڀ درست. آئون بيوقوف، جذباتي، سا به ڳالهه کري. مون کي ڪير به ڪونه پڇندو تنهن ۾ به ڪو شڪ نه آهي. پر هڪ ڳالهه ٻڌ. پاڳل ۽ بيوقوفن کي تنهنجي سمجهه ۽ شعور جي ضرورت ئي ڪهڙي؟ هو ته اهو ئي چاهيندا ته ٻيا به اسان وانگر عقل، شعور ۽ دورانديشي جي بتن کي ڀڃي ديوانا بنجن. توکي به اها ئي دعا آهي. شل تون به انهن مستن جيان عقل ۽ ڏاهپ جي پنجوڙن کي ڇني چريائي جي راهه اختيار ڪرين. اهي رمتا جوڳي جنهن به جوئي ۾ هوندا ته سندن واتان فقط اهي ئي نعرا ٻڌندين. اسان جا ساٿي بکن ۾ پاهه ٿي رهيا آهن. اسان جا همسفر جيلن ۾ بند آهن. اسان جا ساٿي زبان هوندي بي زبان آهن. اسان جا ساٿي وطن هوندي بي وطن آهن. اچو ته گڏجي يلغار ڪريون. دوست! هنن ديوانن تان هزارين حياتيون قربان. هنن چرين جو لفظ لفظ زندگي جو اونهو راز آهي. چڱو دوست، هاڻي موڪلاڻي. رات جي ڪاري چادر آهستي آهستي ڌرتي تان کڄي رهي هئي ۽ پرهه ڦٽڻ جا آثار ظاهر ٿي رهيا هئا. هو اڃا پنج ست قدم به اڳتي ڪيئن وڌيو ته کيس ساڳيو آواز ٻڌڻ ۾ آيو. دوست، بيهه، آئون تنهنجو همسفر آهيان، آء ته گڏجي نعرو هڻون. دوکو ۽ فريب مردآباد، امن ۽ انصاف زنده آباد.